کشاورزان همه شکل‌های خواجگیداری شهر و دهات ایست‌روشن کهاندیار جهت عملی‌سازی سیاست داخلی و دستور و هدایت‌های دوربینانه اساسگذار صلح و وحدت ملی پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان سال از سال میدان کشت و حجم استحصال محصولات کشاورزی را زیاد گردانیده ایستادند که با باز هم بهتر گردیدن سطح زندگی و نیک و احوالی ساکنان شهر دهات و جمهوری تاجیکستان مساعدت عملی کرده ایستاده است. این عمل در نتیجه استفاده پرثمر از تخمی و آب و خاک مورد استفاده قرار دادن زمین‌های بیکار خوابیده، مزرعه‌های از گردش کشاورزی برآمده، آبیاری میدان‌های للمی، استفاده پرثمر آبی پالیزی و جاری نمودن قاعده‌های پیشرفته سیستم اگروتکنیکی به دست آمده است. اگر در سال 2024 از حساب استحصال همه نمود محصولات کشاورزی و مهنت پرافتخار کشاورزان و خواجگیداران به اندازه زیاد از 3 میلیارد سومانی محصولات مختلف کشاورزی استحصال گردیده باشد، پس این رقم در نیم ساله یکم سال 2025 3 میلیارد و 697 میلیون سومانی را تشکیل داد. این از مهنت حلال و صافدلانه دهقانان همه شکل‌های خواجگیداری شهر ایست‌روشن گواهی داده، نشانه از مهنت فداکارانه و استفاده پرثمر هر وجه خاک مشکبیز به حساب می رود. ایست‌روشن که همچون شهر صنعتی اگراری شناخته شده است، در برابر رشد ساحه صنعت و ساختمان اینچنین در ساحه کشاورزی نیز دستاوردهای نظررس دارد. سال 2025 برای کشاورزان و خواجگیداران سال پرمحصول شماریده می شود، زیرا سال روان در میدان نزدیک 30,000 گکتار مزرعه‌های کارم، کشت تیرماهی و بهاری زراعت‌های گوناگون از قبیل غله‌دانگی‌ها، پالیزی و کارتوشکا و سبزوات و زراعت خوراک چاروا کشت گردیده، دهقانان مهنت دوست این دیار زیبا منظر با مهنت حلال و صافدلانه در عملی سازی دستور و هدایت‌های اساسگذار صلح و وحدت ملی پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان تامین امنیت غذایی مملکت و رشد بی‌میلان ساحه کشاورزی سهم باسازا گذاشته ایستادند. طبق معلومات آماری از میدان عمومی در بالا ذکر گردیده 20117 گکتارش را غله‌دانگی‌ها، زیاد از 3800 گکتار کارتوشکا، 2960 گکتار سبزوات، 1313 گکتار پیاز، 461 گکتار زراعت پالیزی و 1621 گکتار دیگر را زراعت خوراک سبز چاروا تشکیل می‌دهد. ساحه کشاورزی یکی از سمت‌های افضلیت‌ناک خواجگی خلق شهر ایست‌روشن محسوب یافته، در این سمت مسئولین و کشاورزان همه گونه شکل‌های خواجگیداری پیوسته چاره‌های عملی می‌اندیشند تا زمینه استوار تأمین امنیت آذوقه‌واری، فراوانی سبد استعمالی ساکنان جمهوری و بلند برداشتن نیک و احوالی مردم فراهم آورده شود. در این زمینه کشاورزان و خواجگیداران شهر ایست‌روشن طبق برنامه رشد نظام اگروآذوقه‌واری و کشاورزی استوار برای دوره تا سال 2030 عمل نموده بهر رشد ساحه حیاتاً مهم جهد و تلاش ورزیده ایستادند. پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان دایر به سمت کشاورزی تاکید می‌دارند که با در نظر داشت وضع جهانی امروزه، تغییریابی اقلیم، خصوصاً کم‌آبی و خشکسالی‌های پیهم در بسیار کشورهای دنیا، بالاروی نرخ مواد غذایی در جهان و تأثیر منفی این عامل‌ها به بازار استعمالی باید تمام امکانیت جهت رشد ساحه کشاورزی روانه کرده شود. با در نظر داشت آنکه کارتوشکا یکی از محصولات پرغذا، سرخریدار و سرطلبات در زندگی مردم به شمار می رود، در شهر ایست‌روشن بهر زیاد نمودن حجم استحصال، افزون نمودن اقتدار صادراتی و با این وسیله تامین نمودن نرخ کارتوشکا در بازارهای داخلی چاره‌های مشخص اندیشیده، در موسم امساله نسبت وسیع نمودن مساحت کشت آن از حساب به گردش کشاورزی وارد گردانیدن زمین‌های پرتو و بیکار خوابیده و مزرعه‌های کشت شونده للمی توسط کافته و مورد بهره برداری قرار دادن چاه‌های عمودی توجه اولین درجه ظاهر کرده می شود. اگر سال 2024 حجم استحصال کارتوشکا در حدود شهر ایست‌روشن زیاد از 2111 تن را تشکیل داده باشد، این نشان دهنده در نیم سال اول سال جاری بیش از 4000 تن را در بر می‌گیرد. در این روند سهم کشاورزان جماعت دهات چارباغ یکی از منطقه‌های مطابق و کارتوشکا پرور شهر ایست‌روشن به شمار رفته، دهقانان اصیل این دیار آبادگر با مهنت صافدلانه به کشت و پرورش زراعت‌های گوناگون مشغول هستند نظررس است. در جماعت دهات چارباغ 3516 گکتار زمین‌های کارم موجود بوده.
این حال زمین‌های آبی 1137 گکتار میباشد. آب هوایی جماعت دهاتی چهارباغ با کارتشکا کاری موافق بوده. این حال ما در اساس دورنامه 1024 گکتار نقشه گرفته بودیم که این حال 1086 گکتار کارتشکا کشت کارتوشکا گذرانده شد. امسال اهالی 21370 نفره جماعت دهاتی چهارباغ با تکیه به دستور و هدایت‌های اساسگذار صلح و وحدت ملی پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان به جای 1024 گکتار دورنمای کشت کارتوشکا در سال 2025 در مزرعه 1086 گکتار کشت کارتوشکا دایر نمودند. سال روان با زحمت دهقانان در میدان‌های کارم تخمی‌های نوی دوپوسته سرخ، پیکاسو، الادین، اوچی غنچی، شکرانه و نورینیسا کشت کردید که الحال سبزش خوب دارند. کشاورزان مقصد دارند که حاصل را در مهلت‌های معین گردیده جمع‌آوری کرده در غنیسازی بازار استعمالی شهر و ولایت‌های جمهوری تاجیکستان و به تنظیم درآوردن نرخ این محصولات برای اهالی ضروری سهم بارز گذارند. قید کردن به مورد است که در حدود جماعت دهات 651 خواجگی‌های دهقانی انفرادی و عائلوی و کوپراتیوهای استحصالی تجارتی عمل کرده در آنها 4370 نفر سهمدار فعالیت پرثمر دارد. دهقانان جماعت دهات چهارباغ ابراز می‌دارند که این موسم آب و هوای مساعد امکانیت داد تا در زمین‌های آبیاری شده بیشتر کشت کارتوشکا دایر کرده شود. همین است که فعلا میدان‌های کارتوشکازار به یک منظره سرسبز تبدیل یافته درک از فراوانی این نوع محصولات می‌دهد. جهتی کاملا با آب پالیزی تامین نمودن کارتوشکازار در روند استفاده آب‌های خود جاری همزمان از 176 چاه عمودی به طور وسیع استفاده برده می‌شود. آبیاری ماشینی امکان می‌دهد که کارتوشکازار سریع وقت و در مهلت‌های اپتیمالی آبشار کرده شود. این است که وسیع گردیدن میدان‌های کشت کارتوشکا و افزایش حاصلناکی مزرعه‌ها بیشتر در کوپراتیوهای استحصالی تجارتی و خواجگی‌های دهقانی انفرادی و عائلوی که اقلیم آن به کشت کارتوشکا موافق است به مشاهده می‌رسد. فعلا کارتوشکا پروران جماعت دهات چهارباغ جهت باز هم بلندتر گردانیدن بازده زمین‌های کشت شده با آذوقه‌دهی و آبیاری کارتوشکازار شغل ورزیده ایستادند. خواجگی دهقانی به نام حاجی سعید مراد یکی از خواجگی‌های پیشرفت و فعال در سمت کشاورزی بوده صاحب 10 گکتار زمین عمومی کشت شونده میباشد. با تاکید مسئولین امسال در میدان 4.5 گکتار کشت کارتوشکا گذرانیده شده است که نسبت سال گذشته 1.5 گکتار زیاد می باشد. کشت کارتوشکا با استفاده سیستم‌های آبیاری قطرگی که یک راه مؤثر جهت بهتر نمودن استحصال و ثمراناکی ذخیره‌های آب و فراوانی محصولات است گذرانیده شده. خواجگیداران با مقصد استفاده پرمحصول هر وجب زمین از حساب فایده به دست آوردهشان طبق قاعده‌های پیشرفته اگروتکنیکی با نصب نمودن 20 عدد پایگاه‌های آبرسانی آبیاری قطرگی را راه‌اندازی نمودند. از سیاست جناب عالی محترم امامعلی رحمان ما بسیار منتظر هستیم. قریب 30 سال باز دهقانی که مشغول هر سال ما کارتوشکا می‌کنیم، گندم، جو. این سال ما قریب 4.5 گکتار به کارتوشکا کردیم. حاضر به ناس طور مشاهده می‌گردد سهمداران و دهقانان صاحب تجربه خواجگی دهقانی به نام حاجی سعید مراد با استفاده از تخمی‌های الیته و ریپرودوکسیون یکمی به شرایط و اقلیم محل مطابق گردیده اوچی غنچی و دوپوسته سرخ که حاصلناکی فراوان دارد مورد کشت و پرورش قرار دادند. موسم گذشته دهقانان از هر گکتار میدان کارتوشکازار 400 سنتینری حاصل جمع‌آوری نموده امسال عزم دارند که از هر یک گکتار مزرعه کشت شده 430 سنتینری کارتوشکا به دست دارند. الحال نشونمای کارتوشکا در حدود جماعت‌های دهات شهری ایسروشن خوب ارزیابی گردیده دهقانان تلاش بر آن دارند که جهت تامین ساکنان نه فقط شهر ایسروشن بلکه بازارهای ولایت سوق و جمهوری را با کارتوشکای خوش‌صفت و از جهت اکولوژی تازه تامین سازند. در این راستا کشاورزان و خواجگیداران جماعت دهات پشکن برابر کشت کارتوشکای بروقتی همزمان به کشت تکراری توجه اولین درجه ظاهر نموده پس از غنیچین حاصل اساسی کشت کارتوشکا، سبزی، کرم و شلغم و خوراک سبزی چهارباغ راه اندازی کرده ایستادند. با دستور اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت محترم پرزیدنت جمهوری تاجیکستان امامعلی رحمان و هر یک ساکنی دهه جماعت دهات پشکند شهر ایسروشن سهم زمین را وابسته کرده شده. زمین کاری ما از 796 گکتار را تشکیل می‌دهد که در این زمین‌ها برای تامین امنیت آذوقه‌واری کشور هر یک ساکنان و خواجگاه دهقانی سهم ارزنده خود را گذاشته ایستاده‌اند. در این زمین‌های
حدود جماعت دهات پشکین گرفتن زیاده از 2-3 حاصل به نظر می رسد. در مزرعه‌های آبی از ضرب غله‌دانگی‌های تیرماهی و بهاری و دیگر زراعت‌های بروقتی خالی شده، کشاورزان جماعت دهات پشکند شهر عیسی‌روشن طبق دستور و هدایت‌های سازنده اساسگزار صلح و وحدت ملی، پیشوای ملت، پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان جهتی باز هم بلند نمودن سطح زندگی و ذخیره 2 ساله مواد آذوقه در مزرعه نزدیک 200 گکتار کشتی تکراری دایر نمودند. مسئولین ابراز می‌دارند که با تکیه به دستور و هدایت‌های رهبریت عالی مملکت در یک سال 2-3 حاصل به دست آوردن را دورنمای اساسی فعالیت روزمره خویش قرار دادند. باید گفت که با چنین ترتیب جمهوری تاجیکستان در برابر رشد ساحه‌های گوناگون جبهه موقع خود را در سمت کشاورزی و تامین محصولات غذایی جمهوری بالا برده، اهالی مملکت را سالم و دراز عمر نگاه دارد. کشاورزان شهر عیسی‌روشن باستانی در برابر توجه به کشت محصولات اولیه، اینچنین به کشت و پرورش پیاز و پالزی‌ها توجه خاصه ظاهر می‌نمایند. میدان عمومی کشت پیاز در حدود شهر عیسی‌روشن 1313 گکتار را تشکیل داده، همه سال صادرات آن به تمام منطقه‌های جمهوری تاجیکستان عملی کرده می‌شود. کشت پیاز که یک روند مهم و ثمرناک در ساحه کشاورزی محسوب می‌یابد، تجربه عالمان و متخصصان و اصول‌های معاصر کشت و پرورش مهم معنیداد می‌گردد. در این جاده سهم دهقانان مهنت‌دوست جماعت‌های دهات زرحلال، صبرستان و نیجانی نظرس ارزیابی گردیده طبق قاعده‌های پیشرفته کشاورزی عمل می‌نمایند. خصوصاً جماعت دهات زرحلال در عملی‌سازی دورنمای کشت پیاز موقع کلیدی داشته، پرورش پیاز با اصول‌های معاصر کشاورزی از جمله آبیاری قطرگی و استفاده تکنیک‌های کشاورزی راه‌اندازی کرده شده است. در حدود جماعت در میدان عمومی 750 گکتار کشت پیاز دایر کرده شده است که حالا نشأونمای خوب دارد. خواجگی دهقانی زرحلال از جمله خواجگی دهقانی نمونوی است که دارای 20 گکتار زمین است. سهامداران خواجگی دهقانی پس از کافتن 2 چاه عمودی از مسافه 5 کیلومتر با آبلوله‌های پلی‌اتیلنی خط آبی پالزی کشیده مزرعه‌های تشنه‌لب را آبیاری نمودند. الحال مزرعه‌های مذکور سرسبز بوده در میدان 12 گکتار کشت پیاز و در 8 گکتار دیگر کشت پالزی‌ها دایر کرده شده است که توسط آبیاری قطرگی شاداب گردانیده می‌شود. فعلا سبزش پیاز و پالزی خیلی بهتر ارزیابی گردیده، کار و فعالیت در این مزرعه‌ها پر با واسطه تکنیک‌های کشاورزی راه‌اندازی گردیده است. جهت با آب پالزی کاملا تامین شدن میدان پیاز 2 عدد چاه عمودی فعالیت داشته توسط تجهیزات معاصر خارجی اداره کرده می‌شود. طور قید گردید سهامداران خواجگی دهقانی مذکور جهت آبیاری کردن و جاری نمودن قاعده‌های پیشرفته اگروتکنیکی بیش از 200,000 سامانی مبلغ صرف نمودند. میتوان گفت که با این وسیله و مهنت صافدلانه دهقانان کاردان نتیجه‌های خوب به دست آورده جهت رسیدن به هدف استراتژی مملکت تامین امنیت آذوقه‌واری جمهوری سهم بارز گذاشته ایستادند. باعث تذکر است که در میدان‌های کشت شونده خواجگی‌های دهقانی زیرتابع جماعت دهات زرحلال در برابر کشت پیاز همزمان زراعت‌های پالزی، پامیدار و بادرینگ، جواری مکه خوراک سبزی چاروا، قلمفور شیرین و تیز و دیگر زراعت‌ها کشت کرده شدند. جماعت دهات زرحلال یکی از کلانترین جماعت‌های دهات در شهر عیسی‌روشن به حساب رفته. در آن زیاده از 43,000 نفر اهالی با کارهای کشاورزی مشغول هستند. در حدود جماعت دهات زرحلال زیاده از 3611 گکتار زمین‌های کشاونده زمین‌ها موجود بوده. از آن زیاده از 6700 گکتار زمین‌های کشاونده به شمار می‌رود. اهالی جماعت دهات زرحلال بیشتر به ساحه کشاورزی مشغول بوده. برای تامین امنیت آذوقه‌واری مملکت سهم ارزنده خود را می‌گذارند. از آن جمله موافق دورنمای کشتی زراعت‌ها در حدود جماعت زیاده از 750 گکتار کشتی پیاز پرورش کرده شده.
тирамол содирот карда мешавад. иқлими рӯҳбахшу обу ҳавои мусоиди шаҳри Исаравшан ба бунёди боғу токзорҳо ва парвариши ангурҳои гуногунрангу мавизҳои хушлаззати ба содирот нигаронида шуда мусоид аст. Исаравшани бостонӣ бо истеҳсоли ангури кишмиши сиёҳу сафед, чиллагӣ ва сарға, дили кафтар ва ҳусайнӣ шӯҳратёр буда, кишоварзони ӯҳдабарои ин мавзеъ бо фароҳам сохтани шароити мусоиди парвариши токзор дар мамлакат мавқеи хоса доранд. зикри ба маврид аст ки токзори миллии пуштагӣ дар хоҷагиҳо ва қитъаҳои назди ҳавлигии ҷамоатҳои деҳоти Ниҷонӣ, Сабристон, Зарҳалол, Гулисурх, Пошкент ва дигар минтақаҳои шаҳр майдони умумии 3598 гектарро ташкил карда, бозорҳои шаҳру навоҳии Истаравшану вилояти Суғд ва сабаби истеъмолии аҳолии ҷумҳурии Тоҷикистонро мунтазам фаровону ғанӣ мегардонанд. Токзори Домандфароғ дар байни зиёда аз 1000 хоҷагии деҳқонии инфиродию оилавии ҷамоати деҳоти Сабристон 1203 гектарро ташкил медиҳад. Дар токзор зиёда аз 10 намуди ангурҳои даргузаштаву имрӯз машҳури чиллагӣ, кишмиши сиёҳу сафед, ҳусайнии сафеду сурху сиёҳ ва сарға, дили кафтару таговӣ, тоифию соҳибӣ ва дигар намудҳо парвариш меёбанд. Бо таъкиди асосгузори сулҳу ваҳдати миллӣ, президенти ҷумҳурии Тоҷикистон пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон мавизҳои шаҳри Исаравшан шӯҳрати ҷаҳонӣ касб карда, баробари таъмини бозорҳои байналмилалӣ ва шаҳру навҳияҳои ҷумҳурии Тоҷикистон ҳамзамон давоми 2 сол дар ҳавлию хонаҳо захира карда мешавад. Сокинони ҷамоати деҳоти Сабристон аз қадиму айём ба парвариши соҳаи кишоварзӣ машғуланд. хусусан ба имрӯз 1203 гектар майдони токзор, 143 гектар майдони боғзор, 69 гектар майдони тут, зиёда аз 1 миллион заминҳои майдони кишт карданд ки аз онҳо зиёда аз 230 гектар майдони пиёз, 130 гектар майдони помидор, зиёда аз 100 гектар полезиҳо ва инчунин 45 гектар майдони кишти картошка ва боқимонда кишти зираътҳои хориги чорва ва ғаладонигоҳ мебошад. барои таъмин намудани аҳолии кишвар, мардуми деҳот, хусусан ба майдонҳои меваҳои шафтолу, зардолу, себи нисуф, анҷир таваҷҷӯҳ доранд. дар шаҳри Исаравшан баробари рушди соҳаи саноат тибқи дастуру ҳидоятҳои роҳбарияти олии мамлакат ба бунёди боғ ва истеҳсоли меваҳои шакарини содиротӣ низ диққату эътибори ҷиддӣ дода мешавад. то имрӯз дар ҳудуди шаҳри Исаравшан 2110 гектар майдони боғ ба қайд гирифта шудааст. тибқи иттилоъ бештари майдонҳои боғ дар ҳудуди ҷамоатҳои деҳоти Зарҳалол, Гулисурх, Чорбоғ, Нофарош, Қалачаи Калон ва Сабристон мавҷуд мебошад. ҷамоати деҳоти Сабристон ки бо истеҳсоли меваҳои гуногун ва аз ҷумла себи ҳусни Юсуф шӯҳрат пайдо кардааст, маъракаи ғунучини ин меваи хушлаззатро ба итмом мерасонад. ҳоло дар ҳудуди ҷамоати деҳот 202 гектар майдони боғ мавҷуд буда, боғдорон кӯшиш ба харҷ дода истоданд ки аз дарахтони гуногуни мевадиҳанда ҳосили фаровон ҷамъоварӣ намоянд. бинобар мусоиду гарм омадани иқлими имсола ва ташкили мунтазами корҳои агротехникӣ дар боғистони хоҷагии деҳқонӣ боғдории ҷамоати деҳоти Сабристон ҳосили фаровони мева пухта расида, боғпарварон Саидакбар ва Қосим Раҳмоновро дилгарму шод гардонид. аз серҳосилӣ шоху навдаҳои дарахтон ба замин расида, саҳмдоронро водор месозад ки саривақт ба ғунучини онҳо пардозанд. дар хоҷагии боғпарварии мазкур асосан меваҳои шаҳдбори себҳои шӯҳратёри ҳусни Юсуф, сурху зард, шафтолу ва анҷиру зардолу нашъунамои хуб доранд. имрӯзҳо асосан ғунучини шафтолу авҷи тоза дошта, деҳқонону боғпарварон маҳсули дасти хешро ба бозорҳои шаҳру навоҳии вилояти Суғд ва пойтахти мамлакат бо нархҳои дастрас интиқол дода истоданд. боиси сарфарозист ки то ин давра меваҳои аз ҳисоби ҳамаи боғистони шаҳри Исаравшан ҷамъоварӣ шуда 2701 тоннаро ташкил дода, зиёда аз 75% он содирот карда шуданд ки ин нишондиҳанда нисбат ба ҳамин давраи соли 2024 141 тонна зиёд мебошад. бояд таъкид дошт ки бо талошҳои пайгиронаву воқеъбинонаи пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон имрӯз дар шаҳру ноҳияҳои мамлакат дар самти зиёд намудани майдонҳои боғу токзор ва ба ин васила афзун гардонидани истеҳсоли меваҳои аз ҷиҳати экологӣ тоза ва ба стандартҳои ҷаҳонӣ мутобиқи содиротӣ тадбирҳо андешида шуданд. яке аз чунин тадбирҳои неку саривақтӣ барномаи давлатии кабудизоркунии ҷумҳурии Тоҷикистон барои давраи то соли 2040 маҳсуб меёбад.
با درک این معنی در شهر ایسرافشان در برابر باغ‌های عنعنوی و بنیاد باغ‌های اینتنسیوی نیز توجه مخصوص ظاهر گردیده است. در خواجگی دهقانی حکیمشهری جماعت دهات نوفراج با آبیاری نمودن زمین‌های للمی در میدان 8 هکتار باغ اینتنسیوی سیب بنیاد کرده شده است. در سال دومی حاصلدهی باغ اینتنسیوی مذکور محصولناکی درختان خوب ارزیابی گردیده به تاکید باغبانها حاصل دلخواه رویانیدن ممکن است. در حدود جماعت دهات مذکور 236 هکتار میدان باغ موجود بوده، در آنها اساساً سیب و ناب پرورش کرده می شود. وضعیت امروزی باغ نهالان میوه دهنده خوب ارزیابی گردیده درک از حاصل فراوان دارد. باغداران پس از غنچینی میوه نزدیک 90% آن را به صادرات آماده می سازند. غله اساس بایگری دولت. امروزها کشاورزان همه شکل‌های خواجگیداری شهر ایسرافشان طفیل انتخاب تخمی‌های سرحاصل و به شرایط محل مطابق شده در او ذخیره 20117 هکتار غله‌زار را با مرام ادامه داده ایستادند. تا امروز 80% میدان‌های غله‌زار با استفاده از 56 کمباین غله درو و با صفت بلند درویده شد. حاصلناکی میدان‌های للمی به حساب میانه هر هکتار 22 و آبی 50 سنتنری را تشکیل می‌دهد. نظر به معلومات آماری سال گذشته غله‌کاران خواجگی‌های کشاورزی شهر ایسرافشان 13385 تن غله جمع‌آوری کرده بودند. این نشان داد سال 2025 15868 تن را تشکیل می‌دهد که ثمره مهنت اهلانه و باثبات دهقانان و مکانیزاتوران سربلند خواجگی‌های کشاورزی 10 جماعت دهات شماریده می‌شود. با اظهار قناعتمندی میتوان گفت که کشاورزان و دهقانان و خواجگیداران شهر ایسرافشان باستانی من بعد نیز جهت عملی‌گردانی دستور هدایت‌های پیشوای معظم ملت محترم امام علی رحمان نسبت عملی‌سازی برنامه‌های مکمل دولتی و ساحوی تامین امنیت غذایی مملکت و باز هم بلند برداشتن سطح نیک و احوالی مردم و غنی‌سازی دسترخوان پرناز و نعمت ساکنان جمهوری جهد و تلاش می‌ورزند.